በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። በክርስቶስ ክርስቲያን በወልድ ውሉዳን በመንፈስ ቅዱስ መንፈሳውያን እሰሰመኹም ሕዝበ እግዚአብሔር እመላ ዓለም ኮንኩም ነዚ ምስሊ እዚ እትከታተሉ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ፍጹም ሰላም ንዓኹም ሰላም ይሁን። ኣመላድነት ናይ እመብርሃን ናይ ኣደና ቅዱስ ድንግል ማርያም ከምኡውን ኣማላድነት ናይ ቅዱሳን መላእክትን ናይ ቅዱሳን ነቢያትን ናይ ቅዱሳን ሃዋርያትን ናይ ቅዱሳን ሰማዕታትን ኣይፈለኹም። ሎም መዓንቲ እንዘራረበሉ ትምህርቲ ኣብ ወንጌል ማቴዎስ ኣብ ምዕራፍ 4 ካብ ፍቕዲ 18 ዘሎ ኮይኑ በዚ ጥቕስ እዚ ጌርና ብዛዕባ ገድሊ ቅዱስ ጴጥሮስን ቅዱስ ጳውሎስን ክንዘራረብ ኢና። ናይ ሎሚ እንቐድመ ግን ብዛዕባ ቅዱስ ጴጥሮስ ክኾን እዩ መታን እቲ ትምህርቲ ክርዳአናን ሕፅር ክብልን ሎሚ ብዛዕባ ታሪክ ህይወት ቅዱስ ጴጥሮስን ገድሉ ሰማዕትነቱን ክንዝቲ ኢና። ኣስዕብ ኣቢልና ከዓ ብዛዕባ ቅዱስ ጳውሎስ ታሪክ ህይወቱን ገድሉን ሰማዕትነትን ክንዘራረብ ኢና። ከም እንፈልጦ ኣብ በዓለ መንፈስ ቅዱስ ተዛሪብና ከም ዝነበርና በዓለ መንፈስ ቅዱስ ጾም ናይ በዓለ 50 ተወዲኡ ዕለት ሰኑይ ጾመ ሃዋርያት ጀሚርና ንፀውም ከም ዝፀናሕና ንኩልና ደቂ ተዋህዶ ደቂ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስትያን ኣይጠፋኣናን እዩ። ሎሚ ንዛረበሉ ዘለና ድማ ብዛዕባ ጾመ ሃዋርያት ጾምና ምስ ወዳእና መፍትሒ ጾምና ኣብ ዕለት 5 ሓምለ ብምክንያት መስዋእቲ ናይ ቅዱስ ጴጥሮስን ናይ ቅዱስ ጳውሎስን ስለ ዝኾነ እዚ ዕለት እዚ ክቡር ዕለት እዩ። ታሪኩ ክንፈልጦ ስለ ዝግባኣና ሎሚ ግን ሕፅር ኣቢልና ብዛዕባ ታሪክን ታሪክ ህይወትን ሰማዕትነትን ቅዱስ ጴጥሮስ ምስ ወዳእና ኣብዚ ስዕብ ቪድዮ ከዓ ብዛዕባ ታሪክ ህይወትን መስዋእትን ቅዱስ ጳውሎስ ክንርኢ ኢና። ነዚ ድምፂ እዚ ነዚ ስእሊ እዚ ወይ ድማ ነዚ ምስሊ እዚ ኩሉ መታን ክሪኦን ክመሃረሉን ናብ ኩሉ ክተባፅሕዎን እንዳተላበኹ ናይ ሎም መዓንቲ ናይ መጀመርያ ትምህርትና ብዛዕባ ቅዱስ ጴጥሮስ ስለ ዝኾነ ቅዱስ ጴጥሮስ መን ኢና ክንብል ንቅድም። ወዲ ሰብ ኮይኑ ካብ ሰብ ስለ ዝውለድ ሓረግ ትውልድ ኣለዎ፣ ነገድ ኣለዎ፣ ዓዲ ኣለዎ። ስለዚ ኣብ ስንክሳር ከምዚ ፀሓፍ ወይ ድማ ቤተ ክርስትያንና ታሪክ ቅዱሳና ታሪክ ሰማዕታታ ብኸመይ ኣብ ስንክሳር ተቐምጦ ክንሪኦ ስለ ዘለና ንሓደ ሰማዕት ወይ ንሓደ ቅዱስ ወይ ንሓደ ጻድቕ ትውልዱ፣ ነገዱ፣ ዓዱ፣ ስማብኡ፣ ስም ኣዲኡ ብምጅማር ክሳብ ዕለተ ሞቱ ዝገበሮም ስለ ክርስቶስ ስለ ወንጌል ናብ ዓለም ምስፍሕፋሕ ዘጋጠምዎ ተጋድሎ ዘጋጠምዎ ፀገማት ዘጋጠምዎ ናይ ውረድ ደይብ እንዳዘተየት ዕረፍቱ ጌራ ተዓፅቡ ማለት እዩ። ስለዚ ሎሚ እንዘራረበሉ ቅዱስ ጴጥሮስ መን እዩ? ብኸመይ ከ ንክርስቶስ ሰዓቦ? ብኸመይ ከ ተጋድሉ ፈፀመ? ኣበይ ከ ዓረፈ? ብኸመይ ከ ተሰውዐ? ኢና ክንዘራረብ። ቅዱስ ጴጥሮስ ነገዱ ካብ ነገድ ሮቤል እዩ። ነገድ ሮቤል ማለት ያዕቆብ ወይ ከዓ እስራኤል ካብ ልያ ዝወለዶ በኩር ወዱ ሮቤል ይበሃል። ስለዚ ካብ ነገደ ሮቤል እዩ።
ካብ ነገደ ሮቤል ትውልዲ እንዳተዋለደ ዝመፀ ካብ ነገደ ሮቤል ክኸውን እንከሎ ዝነብረሉ ዝነበረ ዓዲ ድማ ኣብ ቤተ ሳይዳ እዩ። ቤተ ሳይዳ ሎሚ ኣብ ግዝኣት እስራኤል እትርከብ ኮይና ኣብ ቤተ ሳይዳ ተወልድ ኣብ ቤተ ሳይዳ ተወሊዱ በብንእሽቲ ዓብዩ ኣካለ ሰብ ኣካለ መጠን ደቂ ሰባት ኣኺሉ ተመርዒዩ ሓዳሩ ዝመስረተ በዓል ሓዳር ኣቦ ነበረ። ስርሑ ድማ ገፋፊ ዓሳ ነበረ። ህይወቱ ብምግፋፍ ዓሳ ዝመሓደር መርከቡ ሒዙ ወይ ድማ ጃልቡ ሒዙ ፍቆደ ባሕሪ እንዳኸደ ዓሳታት እንዳገፈፈ በዚ ህይወቱ ዝመርሕ ሓረስታይ ዝነበረ ኣቦ እዩ። ንዚ ቃል እዚ መረጋገፂ ዝኾነልና ኣብ ወንጌል ማቴዎስ ኣብ ምዕራፍ 4 ካብ ፍቕዲ 15 ድሕር ዳኣ ርኢና ስርሑን ንክርስቶስ ከመይ ከም ዝሰዓብዎን ክነግረና ይኽእል እዩ። ከመይ ዝብል ተኣርስ እንተደኣ ኢልና ኣብ ጥቓ ባሕሪ ገሊላ ክመላለስ ከሎ ክልተ ኣሕዋት ጴጥሮስ ተባሂሉ ዘሎ ስምዖንን እንድርያስ ሓውን ገፈፍቲ ዓሳ ነበሩ እሞ መርበቦም ናብ ባሕሪ ክድርብዩ ረኣየ። ኢየሱስ እውን ኣነ ድማ ገፈፍቲ ሰብ ክገብረኩም እየ ንዑ ሰዓቡን ይበሎም ብኡብኡ መርበቦም ሓዲጎም ሰዓብ። ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ብባሕሪ ገሊላ ብወሰን ወሰን ባሕሪ ገሊላ እናተንቀሳቀሰ እንከሎ እዘን ክልተ ኣሕዋት እዚኦም ሂወቶም ንምምራሕ መርበቦም ናብ ባሕሪ ደርብዮም ኣብ ዝባን ጃልባ ኮይኖም እንዳገፈፉ ረኣዮም እሞ ናብኦም ኣልጊሱ ፀዊዑ ካብሎም ንድሓር ምግፋፍ ዓሳ ተሪፉ መገፈፍቲ ሰብ ክትኮኑ ኢኹም፣ ካብ ዓለም ገፊፍኩም ናብ መንግስቲ ሰማያት ክተምፅዎም ኢኹም፣ ካብ ዓለም ገፊፍኩም ደቀይ ክትገብርዎም ኢኹም፣ ናቲ ኣመንቲ ክትገብርዎም ኢኹም ይበሎም እሞ በቲ ሰዓቲ ቅዱስ ጴጥሮስ መርበቡ ደርብዩ መርከቡ ጉሒፉ ደድሕሪኡ ሰዓበ። ናይ ቦኡን ኣዲኡን ስሙ ስምዖን ይበሃል ነበረ። ስለዚ ስምዖን ምስ እንድርያስ ሓው ናይ መጀመርያ ንክርስቶስ ከም ሃዋርያነት ዝሰዓቡ ክልተ ኣሕዋት። ስለዚ ብከምዚ እንዳሰዓቡ ካብ ክርስቶስ ብትምህርቲ እንዳተማህሩ ብኢዱ ዝገብሮ በረኸት፣ ብኢዱ ዝገብሮ ተኣምራት፣ ብቓሉ ዝገብሮ ተበረኸት ወንጌል እንዳተማሃሩ ሰዓቡ። እንዳቐፅልና ክንገድ ከለና ኣብዚ ምዕራፍ እዚ በብሓደ ሓደ እንዳፀውዖም ክመፅእ እንከሎ ኢና ንርኢ። ስለዚ ናይ ሎሚ ኣተኩርና ሒዝናያ ዘለና ብምክንያት 5 ሓምለ ዕረፍቲ ናይ ቅዱስ ጴጥሮስ ክንዛረብ ስለ ዘለና ብዛዕባ ቅዱስ ጴጥሮስ ኢና ክንዛረብ ሎሚ እግዚኣብሄር። ስለዚ እንዳዓበየ መንፈሳዊነት እንዳዓበዩ ምስከደ ንክርስቶስ ድማ ዝያዳ ኣፍቃሪ ስለ ዝነበረ እግዚኣብሄር ርእሲ ኩሎም ሃዋርያት ገይሩ ድማ ኣቐመጦ። ኣብ ወንጀል ማቴዎስ ምዕራፍ 16 ካብ ፍቕዲ 18 ክነንብብ ከለና ብዛዕባ ዝተዋሃቦ ስልጣን ኢና ንርኢ። ካብ ተኣማንነቱ ዝተላዕለ፣ ካብ ቅዱስንኡ ዝተላዕለ፣ ካብ ተወፋይነቱ ዝተላዕለ፣ ካብ ኩሎም ሃዋርያት ልዕል ዝበለ ስልጣን ክቡ ከሎ ኢና ንርኢ። ኣብዚ ፊልጶስ ኣብ ዝበፅሓሉ ግዜ ነቦታትን ሃዋርያት ሓደ ነገር ዝሓተቶም ሕቶ ነይሩ። ኣብዚ እንታይ እዩ ዝብል? ንወዲ ሰብ መን ይብልዎ ኢሎም ዝሓተቶም ግዜ ኣብ ናይ ፊልጶስ ሃገር ፊልጶስ ዝተወልደላ ዓዲ ኣብዚ ምስ በፅሐ እዚ ቃል ተዛሪብዎም። ስለዚ ኣብዚ ነናቶም ርእይቶ ሂቦም ዝበልዎ እንተደኣ ነይሩ ገሊኦም ሙሴ ይብሉኻ፣ ገሊኦም ኤልያስ ይብሉኻ፣ ገሊኦም ኤርምያስ ይብሉኻ፣ ገሊኦም ድማ ካብ ነቢያት ሓደ እዩ ይብሉኻ ኣብ ዝበሉሉ ግዜ መድኃኒኣለም ክርስቶስ ሓደ ቃል እዩ ደጊሙ ሓቲትዎም። ሕራይ ፈሪሳውያን፣ ሰዱቃውያን፣ ኣይሁድ፣ እስራኤላውያንስ እዚ ኢሎምኒ ነቢ ኤልያስ፣ ነቢ ኤርምያስ፣ ነቢ ሙሴ ወይ እውን ዮሃንስ ካብ ነቢያት ሓደ እዩ ይበሉኒ። ንስኹም ከ
مانتم مان لكم هم دحريت الشعب زلهم مان لكم تخاتلكم زلهم ماني انا بناتكم ماني مان تبلون نسكم مان لكم كات الشعب لهم ماني لكم عبد حادر قوت حادر لهم ابزو على القوت وعلى لهم ماني انا خبز ولم جزي ابدات نهاريات ايهود زبل وز نبرو نخز نخنقر وزح فرم ماني يمس ولم جن بزعبا من نفس الذي فطز نبرو افهم حزم تنبلو هبزي انبار بس بيتروس امنا تزنس ارهز بعملات كلهم فدديلو نسخاد كريستوس ودهيو أملاكي فا كريستوس ودت زي موت أملاكي خا أبزبل اللي زسكمو ذهابو ما أرجعت له يتروس زي قال زي سجان منفسنا ينقر الكان سجان منفسنا يجلس الكان سمايا وبق يجلس الكان سجاويان دماويان بتمهرتي ببيرو جيرم مهيروم زطن حيو ايكونن ازيز مهاركا سماياوي ابيو مهيرو كامو نسخا بوسو اخا سلازي امنتي كريستناي ابزغر حزي امسرتها اللهو اغاننتن سيولن اينا وصوان يوم زي مالت تقانا انت منافقان اينا وصوان يوم كاب كالي امنت زغونو نزا امنت زيئة ايو دقوان يوم مفتح من قصة سمعت نعاها هي بكا اللغو امدر زا اسر كايو اب سمعت اسرك خوونيو امدر فتح خير ما امدر اب سمعت فتحك خوونيو بمبال سلطان سماياتن سلطان سماين مدرن هابو حزب زي ابيير اب لعلي اب بوتاتنا قدسان هاوريات دما لعل ابيلو سلطان هابو كرسنانا اب من تمسريتا مالتيو اب كريستوس ود هياو املاخيخا اب كريستوس ودت زي موت هياو املاخيخا نسخة أملاك ودي أملاكها أبزبل أمنتنا تمسرتت هزب أملاك سلازي كدس بيتروس بخمزين دا معبل خده بخمزين دا عبية خده أبرسي أبطات نهواريات ملو السلطان تسكيمو حلافي أم بمقان يقص النبرة بزي مسرت كدس بيتا كريستيانا ناك كدس بيتا كريستيانا لعلو هاي بحا السلطان منيو قدوس باترياريكي ناي من سلطان حيز اللي مالاتيو ناي قدوس إيطروس اتوم زتورو خالد باباساتن ليقان باباساتن قوموساتن ابيسكوبوسان زبال دما كمتم كالوت هاواريات كون مالاتيو سلازي بيتا كريستيانا ام مسرت نبيات كمتم مسرتت ام مسرت هاواريات كمتم مسرتت بذي نرده حزب املاك اما نما يتمسرتتن ام مسرت نبياتن ሐዋርያት እንተ መሰረተት ቤተላትና ማለት እዩ ስለዚ ቅዱስ ጴጥሮስ ንኹሎም ሐዋርያት ከም ፓትርያርክ ብምዃን ንኹሎም ከመሓድሮም ጀመረ የመሓድሮም እውን ነበረ ብከምዚ እንዳቐጸለ ብዙሕ ተኣምራት እንዳገበረ ይመጽእ ነበረ ናበይ ናፍቲ ቅዱስን ወይ ድማ ናፍቲ ገድሉ ስለነተኩር ሎሚ ብዛዕባ ታሪኹ ብዙሕ ነዊሕ ስለ ዝኾነ ክንሕፀሮ ክንግደድ ኢና ሎሚ ተበጊስናሉ ዘለና ብዛዕባ ናይ ሰማዕትነቱ ጉያ ናይ ዕረፍቱ ጉያ ኢና ክንዛረብ ወዲእና ዘለና ስለዚ ቅዱስ ጳውሎስ ብስብከት ምኽንያት ናብ ጥልያን ወይ ድማ ናብ ሮማ ተበገሰ እዩ ዝብል ኣብ ሮማ ኸይዱ ድማ ኣብ ከተማ ሮማ ትምህርቲ ጀመረ ዝምህሮ ዝነበረ ትምህርቲ ህዝቢ ኣምላክ ኣብ ወንጌል ማቴዎስ ኣብ ምዕራፍ ሓሙሽተ ዘሎ እዩ እዚ እንታይ ይበሃል ዓንቀፀ ብፁኣን ተባሂሉ ይፅዋዕ ዓንቀፀ ብፁኣን ክምህር ጀመረ ህዝቢ ኣኪቡ ቁሩብ ሰባት ኣእሚኑ ንዚኦም ኣብ ኣደባባይ
كمهر جمره بزح سب سلطان طليانويان ون ابز بوتا زي ترهبو بزح زي امنتو نابو ترهبو زمهر زنبره تمر طعم سلاز نبره نز تمهرت زي نكبلو او تاكيبوم نبرو اذا تمهرت زي اب اهدابا يفلطن فزي تچنيقوم كندي طعم تمرتيو كم زبره تمرت سمعنا ينفلطن اذا تمهرت زغرميو كاب نولد كمزي رئينا عين فلت ان بمبال يسمعوا نبارو اتي عنك كم زي زبل هزبك زي آبهير ماتيوس عرف حمشته كاف فقدي عاد الظلي انتاي زبل بزح حزبي مصر آيه ناب كرن ديه مستقمت أخاها دك مزامرت ناب قربو آفو خفته كم زي إنا بدد ما محارم بمن فاست دخاتات من قصة سمعت ناتهم إيامو بسو آن يوم زقوهيو مصن نعكر هو يمو بسو آن يوم عكارات نمدري كورسوا يمو بسو آت يوم إذا معكراز بهار زلو يوهات ويدم حياوت مالتي حياوت نمدر فورس واي امو بصو آن يوم نصد كزت اميو كساق بي امو بصو آن يوم محارتي محرات كرخب امو بصو آن يوم قبرت السلام ولد املاح كبهال امو بصو آن يوم من تصد اذا تدادو من قصة سمعت ناتهم يا امو بصو آن يوم ندابله عن كسر بسؤال مهارم إذا تمرت زنعهم حدشي هذو أملاك إذا تمرت زنعهم حدشيو إذا تمرت زي نأهذا حدشيو إذا تمرت زي أبز مدرزي حدشيو سلذي بز تمرت زي تدنقو سبعتون بوتهج النقو كندي تعم تمرت يبلو كابهم حدا كأوسط أصد تبهاله كابتم متحدرات اذا تمرت زي اني لو سامو عايز بل تمرت مسود اجن ناب سبيتو اكروسيا كده لو سبيت دمازن تولا كلهم مازن تبل انا بتسعتي اذا تمرت زي سامع ضبو اب غزا خيرو نبعث بيتو نغره اذا دوزي اجن كافتم حياوت سلاز نبرت كافتم دليت سلام سلاز نبرت كافتم دليت صبوغ سلاز نبرت نسابعك اوسط اوس اهي لا سمعتهم نسدم بحد حد زرت بلا ارى غنديت عم تمرتي بجاك حد غير طرف كان قراني ماني خير الصو انت زيد اب يطروس يذبهال نعاده يسوس كريستوس ذبهال ود مزمور يا يذبل املاخين الصو يذبل نصي فطيرني يزبل نقول عالم نصي فطاريا يزبل سلازي تمرتو كم زيو ارى هنديت ام تمرتي كنديت ام قالي خي انت غير ترف كابر نجراني بلطو استد ما كنت نجيرو حانت نجر قدفه نصار ما انت اعتبل سلامن بس السماعات صبيتو حادارو زقدفه تبلقن أين جران؟ إذا ما ترجمان كزارب نكله سبيتو نعو سبيع قديفة نقدس بيطرس كي تخطونا فارحي بمبال ما ترجمان يترجم لنا سلازي كلنا قرطو أتهم نبرتهم ندخاتات زهبو نأجزي أبير كم زلق حيوم نأجزي أبير يوم ألق حم وبلا እግዚአብሔር መገዛእ ንብረቱ ሲ ከመይ ገይሩ እዩ ንድኻታት ከንተለቅሕና ከም ዘለቃሕና እዩ ክንደይ ጥዕም ትምህርቲ እዩ ብምባል ንሳ ድማ ወደት እሞ ዘይንገብር ከምኡ ከምቲ ልኳ ዘሎ ዘይንፍፅም በለቶ ኣክሮስያ እዚ ክንሓስበሉ ዝግበኣና እዩ ተሃዊኽካ ዝግበር ጉዳይ ኣይኮነን ክንወሓሓጠሉ ዝግበኣና እዩ ደፋ ኢልና ሃንደፍ ኢልና ክንገብሮ ዝግበኣና ኣይኮነን እንታይ ክንገብር ኣለና ግን ክንሓስበሉ ክንክእል ኣሎና ክነጋናዘብ ክንክእል ኣሎና በላ እሞ ኣነ ወዲ እየ ኣብዚ ዳግም ዝሓስበሉ ነገር የለን
ودي اللوك بلطو نسو مودي وانا اودي اندي كلهم دما نزنغرزي ودو انت نغرغ تريفات ان الليل واشو انتاي سبيتو حادارو غدي هون زبل اللو زسعبني زبل ون اللو بدحرزي ام زين الصعبو نبرتنا ندخاتات ابنا نصعبو الى ودت زل نبرتهم بمولو شيء ام دما يقرتا كل نبرتهم ندخاتات هيبهم ترى ايدو بطرف اب ساعة زي كافت شعز نبرا نقوس والتهدرات اللي هو نيك او سطوس كسو عقبري من قستي سو عكالو نقوس او عكالو زبل من اختمصو اب ساعة زي تجنقه اني نبيت من قست اني كافت مسافنت حدي كافتم مكواننتي مكونن كوينكا مسفن كوينكا بعد سلطان كوينكا مس منستراتن مس سبا سلطان دو كتبل مسوم زمات اطن كدان كت كداني كبا سلازي انتا يخداني لو تشنقه نبا اكروسيا سوي تتمالس اكروسيا اه مو انا نغوسي سوا عن الله ما اطن نغوس كاني بزلخ و شرق ام كوين دو نخبل كوفو يصبق ايكونن انتا يخدبري لو تشنقه نسخة إمان تراي أم لا قدس بيطرس حق ذني كبني الك إمان إمان مشي لنا هو أما إمان شجر يا بالكان نام لا قدس بيطرس تراي إمان برتو هزب أم لا سلازين السدم ما أمنه أدم وديقو مركب سأنا تزت أف أجنزب هذا تنتبلت كلت قرشي ويد ما نشعو كلت درهم رخبت እዙይ ይበል እቲ ዝበልናዮ በለቶ እህ እቲ ገንዘቡ ንድኻታ ዝሃበ ንእግዚኣብሔር ከም ዘለቅሐ እዩ ዝበሎ ንሃለ ድሮ ተፈፂሙ ቀደም ጠፊኡ ዝጠፍአ ገንዘብ ደልየ ዝሰኣን ዝቆበፅክዎ ገንዘብ ንሃለ ረኺበዮ ህንካ ክልተ ዲናር እሞ በዚ ጌርካ ነቲ ኣቅድሚ ንጉስ ደው ክትብለሉ ዘኽእለካ ክዳውንቲ ትኸደን ኢለ ሃበቶ እዙይ ተኸዲኑማ ባይ እዙይ ሒዙ ناب يورساليم تبعزي كابي كاب روما هزب أملاك عبد الزمن زي جزءات روما كساب اسيان افريكان اوروبان نبوملو زجز زنبرا نقوسيو ناب كتما يورساليم يتمطوعتو دما سلزي ناب كتما يورساليم آتوي ابن دخدن كل شعو كل التسابات تبعصو ناب تبعصو الفوه زم كل التسابات زيوم ناب تبعصو يتسالحومو بغيا عرق امام اخلم ياكو انت اي صقمكم انت اي شكركم الو ابز حتتم غزي انت نحن ندا تمار حرنا تمار حنا دخلنا كلنا انا نزعم زي اري يبنا تبد حريز نبره دما مصيو نات اي لو تبعي سني نقدم كن انا اري اي يابولو زال يا باي صاحكم هو ازيا هو مزي عرقكم امن انديا هو اما انا ذنك تقرش زيانكم بكم حد حد رقم تما قلول اتا امن عي زيتوني هنكا الى مشعو هابو كقشن تما قيلوم كدو اذا امن زي اتسكيموا ناب سرعه ورق خده سرعه ورق انت خده ما اتا انت رايا تا امني اب حزب اسرائيل تدلايت امنيا بطعم تدلايت امنيا ولد اسرائيل اتنجر زيا ناب كده نصر نقص نهزم إسرائيل حاجة قوي يقع أبز مارك كل جزية مستن وياك الدساسة أفئتيا نوياك الدساسة ويد ما نويا بيت مقدس ذمة كله نزاع من زي أدم شو يا أفئة أب هزم إسرائيل أقدر ده تمني هزم جزية أبيار أنت يا حيزة ولد هزم إسرائيل يا حيزة نعثر تخلت نجد إسرائيل ولده زحازتيا سلازي تاريخاويتن حزب اسرائيل تد اليوم من امنيا بزا مغنيا بزا من زي امغنيات ديما سبحان اجل قال بيت مقدس اذا امن زي بمطفا كاب اجل غلوت دويلي نبر نبره سلازي اتسرح ورق دما نعا نا بيت مقدس كيد ابو ديما سبحان كهنا لو اذا امن زي نعو هابو بلو بدحر زي قدتي قدس قوسطوس نزا من زي حيزوا ناب كهن ديماس كده
كهندي ما تريم سبلا نعان داس عمي نابايت اتدفي اساقدي نام لها متقني سلمنتاي إذا من زياب هذب إسرائيل تدليت يا تاريخ ناي ملو هذب إسرائيل ناي نجا أثرت على نجد إسرائيل تولدي تاريخ زحادة لزخونات بهذب إسرائيل فتوت دليتني يا سلازي كهندي ما استحقوسه هذب صويعو مبعر أو في إذن برا خبرنا ترغيبيو نابكر نصر نقوس بيت مقدس عبد الجزية مستنوايا بيت مقدس بمول شعو يعطفيا لما جنز تريو زل لهم سبع حزوها مطين هلما كلنا نو أواطينا جنزب نعون هابو إذي أرد ما نبرتنا نعقب وين نبرتنا نكبل بلا سلازي بمول أنت سامعهم جنزب أواطيهم ني قدوس قوسطوس جنزب هابو بدحريو كدانو جزيو منستر مخانو ويدما مسفن مقانو أريو ناب نبوس تدي حزب إسرائيل كبرام تقبلو نسجن نحقير معالتي مسيل وزخده نسلست عمز ذا أكل ني أقل قلو سرح تواهيبو أب كتما يورساليم سلست عمز قبره سيطان ما تعرف بزين تعطخه بزين تخفت أب كتما رماغن أب سويت حاجة شقت خسته نستأور ما يدخل نتق علي عيا نبرت أب مول وندخلات يوم يوم أب شقريات نبر كل التولار كألو كل التودات كألو سلازي حاول نقوس طقس نحافت إن سويت حاو خيدو عاتتا أور ما يسب أيكي أي من لا سنيو سلست عمت غيريو أبو ما يتكخوني خيليو سلازي إذا نقول عن أب شقرانو نسخون أب عطبق ذلغي سلذي آني سويتك تكون النك أتوكي دك خدمة بصبق كتعبي بلا نصاد ما نصغار رخوصيها كم يقر كاب أب عرات حوكا خطدك استمنه أب عرات حوكا همي أب عرات حوكا همي يقر كاخطدي بحاسبك نصغار برخص استملاها سيطان ود سيطان خا بلطو بدي حرزي زازا بزي ايق متقننيو كان برنا يخلنيو سلازي عد كغير علني كسدد علني لا كل تدق حيزا ناف سدد تقعزت بمركب دما تبقست بما خلاي بحري كاب عد طليان مالتي بما خلاي بحري تبقس يا تبقس اخذت اما خل بحري محبر تلعي دما محبر تلعي دما اب كل تتمغلت تامركب إنت حاد ودا مستحانتي أنفر وين ما مستصبر مركب كده إنت حاد حيزه ترفت نسا إنت حاد ودا حيزه ناب كفراز بحال اللي بيا كخوني خاليو كفرا كخوني خاليو ناب كفراز بحال بوتا كده إنت حاد ودا دمه إنت تستبرت أنفر حيزو ناب اسكندريه خده نفاس ندادف ندادف ناب كتما اسكندريا وصدو اب كتما اسكندريا وريدو اب كتما وريدو ناب بيتا كريستيان ويد منا بيت صلاح بزخدلو قدوس بيطرس بمنفس قدوس ناب حاليف وطنح ابن ما ونجيل كمهر رأيو سمعون رأيون بدي حرزي اتي اب روما زمهر زنبر بيطرس مخان فلت امو مسؤو تراخبه كل تاريخ دم أعلنه نسخة ود مزمر وقبره بدحرزي أديو أكروسيا مسن اشتودا أكناسيوس يبهان نوع حيزا أب دم بناء إغزيابير فقط وسن وسن بحري اسكبزي قافع وانتهالوه نفاسك قافع وانتهالوه ميتي وقنا أبزاك قافع وانتهالوه سلازي رخيبه ما يحاطيبه جنيزك قبرينا وصل وصل بحري هات وصل صندع بلد مكلا قدس بيطرس دماء بو أمس ماني خيبلا كل دماء أعلى لطو أني آليات إيطالياويتي سبعي وتهدريو بنقصص صوعنا وتهدرنا خده أنا دماء بأملاخ نقدس بيطرس دا أمن سبيه
بأملاخ قدس بطرس بمأماني إذ كل قفع زوردني قال أنا استيتي إيه بصدت مخنيات أب بحري مستوى إن دات قعاسن كله معبل تلعيلو أكلت مستمغلت تامركب اتحاد ودي مستات الصبرات خيدو أنا دما مستحانت صبار تريفي سلازي ودي أبزي تقاف انت رخوك أمو نعو بما يحاط إيه كقبر دلي أبزي حاسس زول زلوكو بلا سلازي مسوداشو ألاليان الرخبان نصاد ما تحقوست أملاخ نقدس بيطرس كساب كندي عبي أملاخي نعوز أمنا يودقني نعخان بيطرس نعخان أملاخ كذا أمن السبع يودقني وبلطو سلازي نعي أكروسيا نعنا بعدخي تملسي سبعيك بسلامكم أصيو إذا شكرك إذا شكرك نبر حاول سبعيك دمّا ميتو يلن سلازي نعنا بعدخي تملسي سواي كدما أبحث إرجز يا خمس أكيو بلا تغدي يا بعذر إجزي أبهر زلوا وإيو تغدي يا منجدي إجزي أبهر زمر حمن قد سلزغني بالسلام كتاتو أخي إلو فانو أمو بالحرد مركبات الصقيلة كاف سدات ناب هاجرة ناب روما تمنسة تسبق زي أبهر أب روما تمنسة هي وطن رامرحة كلها دكا زيت عيما يسات يوم كلت يوم موتو زتلخفة ويدما زتبكلة ماي بمستاي كل تيوم عارفو هزبك زي أبيه سلازين دكا ماي جرح حقيبا أب حلفيني أقمت أطم سلمن تاي اكزي أبيه كم زت الصوم تأمنيا ريسا جيدا فدون عمتات قمت نسالس تقمت أي كلن ازي أجن بأمنة قبرتو سلازي ما يجر حاطمة بس على شرق التغليلة أب حلفن يغميت أطم تنبلت سبقى دما ناي سلست عمت أقل قلو تفص إمو صدر أخرئي نار عدو تملسي نصو والتهدر سلاز نبري بعد سلطان سلاز نبري قد آلي أب يتمنقس ويدما والتهدر أو سرح سلاز نبرو كملس نكلو درق بهوتم نكلو أبس عدا فراس تخرين تقم تقميتهم صبو كداون تتخدينهم زقبل وزنو يقبل ونبرو أبس ساعات زيجن دق أي نبرون أتم غربا بتي ويد ما تم دق خبابي كم تنايك أدم اللي ما دم غيرهم تقبلوه انت رايح خلتي أم دق يلون كمي دق أي كم مقشي خمال لسن كلهو بغمزي هيكون زقبلن نيرهم أبس عدو أفراس تسقيلهم طبق داوم تتخدينوم اندا زلول اندا عندور يوم زقبل نيروم لما جن سلم من تاينا بيك هيدوم اللي تج النقه بقول يا خير نصاب ناب صبي تدم حاتتها نسان قد نقول هيدا ليتن هزبك زي عبير قد نقول هيدا ليتن نقدم مقب خبل لعلو نعم مقب لحن نقرأ كعب انا دك اي كيراهو اي بلعني يبلع يزبل نقدم دك اي كير خلالوني بدو حري ازبل بدو حرزي أمك نجرك هسي قال كده أتولي نعك قال أتولي نجرك شجر يلا نحرز غون هوني شجر يلا نجرني بلا قصلا زعره كيدا هر آياته سلازي دقو ميتم كم زلو رأم حزنا بخيل نحنا خن بكاي قبانانيو أملاه نقدس بيطرس كاتا صوميلنا نأمن تراي بلتمو بدحرتي أب أمنا تصانعي بات ساعات تيتم كل تقلعو بدليلم نابب أمنا بدي أمن تحقفو بدحرزي باب بنشتيم صعبيو قدس بيطرس دما السلطان هابم نتي أكلمي توس زبهال تبصنا نتي أكناسيوس زبهال ديقنا هابم بس عزي أب كتم أوس نايتم والتهدرات حلافية كتما زنبر كتما روما زنبر أيو سلازي كافتم أبز نبر التهدرات إذ تبزي أن السنا وسيدون بأمنته أن السنا توسيدا سلس تبزي أم أدانينا مستبزي الرخبنا مستبزي اثرلنا بمبال نمنغستي طور انت زي الله بعلنا بحيلنا كنت امينا انستنا وسدلنا لسلو زبلو
ቅድሚ እጁን ትወስዳ ኣለዋ ኢሎም ስለ ዝኸሰስዎ ብድሕር እዚ እቲ ሽዑ ዝነበረ ከምፅእ ኢሉ ናብ ንቅዱስ ጴጥሮስ ንከምፅእ ኢሉ ሓተተ። ንቅዱስ ጴጥሮስ ድማ ብእሱር ኣምፅእዎ። ቅዱስ ጴጥሮስ ብጌታ ዝኣመነ ሰብ ስለ ዝነበረ ክምህሮም ከሎ እንቶም ህዝቢ ንሀለ ናይ መወዳእታ ሰዓታን ዕለታን ናይ ዕረፍተይ ተብቅዓ ኣላ ዝዓርፈሉ ሰዓት ይኣክል ኣሎ እንዳበለ ይምህሮም ነበረ። በስ ሰዓት እዚ እቲ ሽዑ ዝነበረ ንጉስ ናይ መወዳእታ ፍርዲ ፈረዶ። ድሕሪ ብዙሕ ምግራፍ፣ ድሕሪ ብዙሕ ምስቃይ ንኽመውት ፈረደ። ብሰዓት እዚ እሞ ሞትካ ስለ ዘይተርፍ ተነበ ተናዘዝ ኣቐዲምካ ክትብሎ ዘለካ በል እዮም ኢሎም ሞ ንስኻትኩም ካብቲ ዝተኣዘዝኩምሞ ኣይትትረፉ። ንስኻትኩም ሰይጣን ስለ ዝኾነ ንኣኺኹም እቲ ተኣዘዘኩም ፈፅሙ። ኣነ ግን ናብ መስቀል ምድያብ ኣይህከን እየ። ካብቲ ክትገብርዎ ዝግባኣኩም ንስኻትኩም ኣይትትረፉ። ኣነ ድማ ናብ መስቀል ምድያብ ኣይህከን እየ። ግን ፈጣሪየይ ኢየሱስ ክርስቶስ ኣቐዲምኩም ንላዕለ ገጹ ስለ ዝሰቐልኩም ሞ ኣነ ምስ ንጉሰይን ምስ ኣምላኸይን ክመዓራረ ስለ ዘይግባኣኒ ንዓይ ግን ንቁልቁል ጌርኩም ስቐሉኒ በሎም። ንሳቶም ድማ ጽቡቕ እምበር ከምቲ ዝደለናዮ ገበርካ ጎሚና ሓሲብና ንሕና እውን በልዎ ሞ ንዕኡ ድማ ንቁልቁል ዝኣፍ ገይሮም ሰቐልዎ። ኣብ 86 ዓመት ዕድሚኡ ብሓሙሽተ ሓምለ 64 ዓመተ ምህረት ኣብ ከተማ ሮማ ኢጣልያ ብመስዋእትነት ዓረፈ። ጸሎቱን በረኸቱን ምስ ኩልና ህዝበ ክርስቲያን ንዘላመ ዓለመ ዓለም ይኹን። ህዝቢ እግዚኣብሔር እዚ ቪድዮ እዚ ናብ ኩሎም ኣሕዋትና ናብ ኩሎም ቅሩብኩምን ንኣኽዎ ቅሩብ ካብዚ ክምሃሩ ሎሚ ኣብዚ ወዲና ኣለና። ኣብዚ መፅእ ቪድዮ ድማ ብዛዕባ ናይ ቅዱስ ጳውሎስ ሒዘ ክመፀኩም እየ። ዝምሃረና ዝመዓደና ኣምላኽ ኣቦታትና ቅዱሳን ዝኸበረን ተመስግነን ይኹን። ስብሓት ለእግዚኣብሔር ወለ ወላዲት ድንግል ወለ መስቀል ክቡር ኣሜን።